السلام عليكم l'équipe، ان شاء الله تكونوا بخير وعلى خير. جولة جديدة في عنابة كالعادة كل يوم باش نبقاو ديما à jour. الناس اللي في الغربة، الناس اللي مرضى ما تمشيش تخرج من الدار، عندهم كل يوم تحويسة ولا زوج معنا. والناس اللي ما تعرفش عنابة هاي حتى هي تتعرف على عنابة ولا ما نعرف. حنا نخدمو الدنيا ماشية ان شاء الله. حنا هنا في ليجاسمان بدينا الفيديو تاعنا، نعديو نصورو واش كتب ربي، نديرو 20 minutes ولا واش كاين، وان شاء الله تعجبكم الجولة بصحتكم. هنا رانا وين Les Jasmins، قلنا بدينا من Les Jasmins نعديو الشابي. كيف عدينا شبي نعديو لاكاروب. L'équipe، نقصوا هنا ونروحوا نشوفوا quartier خلاف ان شاء الله، نبدلوا البلاصة هذيا parce que صورتها ياسر. نتلاقاو في quartier واحد اخر. والله l'équipe، جبنا المكتوب. احنا هنا في كاروبي الداخل، ما صورناهش خلاص. كاروبي شكرا، السبيطار الداخل الفوق. وين شيراتون. وين بلازا تريزور. قهوة من عند جلندة، كان شوية دقاري هاي لا بأس. نضربو قهوة باه نفيقو شوية. يا ربي هاي l'équipe راني جاي. L'équipe مشينا فيها قهوة ونكملو نخدمو على رواحنا، خدمة ما قالت الناس. رامي نادية نديرو في الصباح الصباح. Saint-Cloud، رحمة ربي، الدنيا calme bien، كاين شوية ريح بركة، بصح ريح هكاكا خفاف. وين سيفيد lycée تاع كوبا. شوفوا الإذاعة تاع عنابة aussi. العمل أكثر من 20. هنا بين خليج المرجان. شكرا جزيلا، يوم سعيد. عندي جهة الجاسمة. Voilà l'équipe، هنا رجعنا وين بدينا normalement. نقول لكم السلام عليكم، وبربي ان شاء الله كاين فيديو العشية ولا نديرو live خفيف. السلام عليكم.